بسم اللہ الرحمن الرحیم۔ گل چاروکاں، السلام علیکم۔ ما شمارا وتی پروگرام ءِ تہا گوں سیسر بازی ہمراہی ءَ وش اتک کناں۔ گل چاروکاں، زیکیں روچ ءَ گوادر پورٹ ءَ یک سیریمنی دارگ بوتا اور آئی ءِ تہا جو استیں بازیں پرائیویٹ کمپنیز آنے گوما اور پاکستان گیس پورٹ لمیٹڈ ءَ بھی جو استیں یک بازیں معاہدہ کتا اور اے معاہدہ جو استاں گوادر پورٹ ءَ چہ ایل این جی جو گیس استیں، آئی ءِ جو استیں کارگ ءِ پاکستان ءِ تہا جو استیں دراں معاہدہ بوتگاں۔ اور ایشی تہا جو استیں جو دگہ کمپنیز آنے جو سی ای اوز استاں، جو مزن استاں، آئینا اے گپ جتا کہ نوں بلوچستان اور سندھ ءِ بازیں ہند و دمگانا چہ اودا گیس نیستیں، اودا جو استیں نوں گیس ءِ فراہمی ممکن بوت کن۔ اے یک مزنیں چیز استیں، بلے ادا یک گپے ہمے کہتے ہیں کہ اے بازیں جو استاں اشی تہا پرائیویٹ اینٹیٹیز، پرائیویٹ کمپنیز جو استاں اشی تہا ملوث استاں، بلے اشی تہا حکومتی کردار چے بیتیں، اے گپ انشور کنائینگا کہ بلوچستان ءِ جو اے ہند و دمگ استاں چہ اودا دنیگا مروچی روچ تک جو استیں سوئی گیس مارا گندگ ءَ نئے، اودا ایل این جی گیس چون پیم جو استیں سر بیتیں اور اودا مردمانا جو استیں ایشی ءِ جو فیسلٹی استیں چون پیم مہیا کنگ بیتیں۔ گل چاروکاں، ہمشی اے حوالہ ءَ چہ ما گپ کنیں۔ اے وہدا مئی گوما ہمراہداری کنگیں مئی گوادر ءِ نمائندہ نور محسن۔ نور محسن، تو مارا کمے گوشت کنے کہ اے جو زک گوادر پورٹ ءَ جو یک ما چارتے کہ سیریمنی دارگ بوتا اور ادا جو استے بازیں پرائیویٹ کمپنیز جو استے دیما اتکگا اور آئینے جو استے ہمیں جو استے کوشش استے کہ آ گوادر پورٹ ءَ چہ ایل این جی جو استے آ امپورٹ بکنا اور آ درائیں پاکستان ءِ تہا جو استے آئی جو استے ڈسٹریبیوٹ بکنا۔ ما شما جست کنگ لوٹاں کہ ایشی ءِ تہا جو استیں بلوچستان بحیثیت صوبہ جو استیں اے چنچو پرائیورٹی تہا بوتا، اے جو شانا دراں گپ وپ کتا اودا؟ جی اقبال صاحب، منتواراں سر لین سر زیرگے اور اہم ترین، واقعی ایک اہم مسئلہ ہے اور اگر حکومت، چونکہ اے ادارہاں پرائیویٹلی ایل این جی گیس ہرچی کہ استاں شانا بندات کتا، اے یک مخلوق ءِ واسطہ واقعی یک شریں، یک سائن، یک شریں کوشش ہے۔ نی حکومت پاکستان ایشی ءَ را کجا حد تک اون کا اور کجا حد تک سپورٹ کا، آ یک جدائیں قصہ بیت کت کا۔ بلے اے وہدا کہ شاں اے مختلف معاہدات سرا سائن کتا، جی، جی۔ سطح، ٹھیک ہے، پاکستان سطح گیس کمپنیز کہ ہستاں، آہانی توکا مختلف نام، ما کوشش کناں کہ آہانی نام دیمترا ہوں منشن بکناں باقاعدہ۔ اشاں یک سائن کتا کہ اے مختلف شہراں اور مختلف علاقہاں کہ آہانی توکا دہی علاقہ ہوں ہواراں، آودا وتی اسٹیشن، نوکیں اسٹیشن قائم کننتیں اور ہما اسٹیشنانی ذریعہ پدا ہما میتگا را یا ہما شہرا را یا ہما دہی علاقہ را پائپ لائن ذریعہ پدا سے کنیکٹ کننتیں اور اشانی اسٹور اے وڑا بی کہ ہرچی کہ گوادر پورٹ تھرو آ شپانی ذریعہ وہدے کہ گیس کئیت ادا رسیتیں، اشانی گیس بوزر کہ ہرچی بنتے ہیں، گیس بوزرانی ذریعہ آ پدا کسے چدا چہ وتی اسٹیشن ءَ رسینا اور اسٹیشن ءَ چہ ہما میتگا اور شہرا گیس سپلائی کنتے ہیں۔ جی اقبال صاحب۔ اچھا، بلے ادا سوال ہمیں چست بی کہ اے دراں کمپنیز ہستاں پرائیویٹ، اور پرائیویٹ جو کمپنیز بے آ جو ہستاں وتی انٹرسٹ نا دیما ایر کنا کہ آئینے انٹرسٹ کجام ہستیں۔ تو ما جست کنگ لوٹاں کہ اشانا جو استیں کوئی انچے یقین دہانی کتا کہ اے جو استیں گیس جو لوٹائنگ بی، اشانی توکا جو ٹاپ پرائرٹی جو ڈسٹریبیوشن ہے بی، آ بلوچستان اے ہند و دمگانا جو استیں کنگ بیتے۔ پمیشکا اگر آئینا جو استیں یک شرے پرائس رسی بلوچستان چہ ڈن، ما بچاریں دگہ صوبہ نے تہا، تو آ جو استیں وتی پروڈکٹ اودا جو استاں با کننتے۔ ہاں، بالکل، اے گپ تئی بالکل 110% صحیح ہے کہ اے وڑیں کمپنی کہ ما اسپیشلی پرائیویٹ کمپنی کہ ہرچی بنتے ہیں، آہانی وتی انٹرسٹ، وتی ذاتی انٹرسٹ، آ یقیناً آ کسے آئی ءَ گیشتر کسے مد نظر ایر کناں اور آئی ءَ پس پرائرٹی ہم دیتے ہیں۔ بلے چونکہ اے معاملہ چہ گوادر ءَ بیگ ہیں اور گوادر پاکستان ءِ ہما آخری سرحد اور آخری شہر ہیں کہ آئی ءِ چران پدا کسے تقریباً 100 کلومیٹر چہ بعد پدا کسے ایران و دومی ملک اسٹارٹ بنتے ہیں۔ تو لہذا اے بنیادا آہانی کوشش ہمیش ہے کہ ہرچی کہ گوادر ءِ پورٹ، سی پورٹ ذریعہ، کسے ڈیپ سی پورٹ ذریعہ وہدے کہ ادا ہر چیز کہتے ہیں، تو ہرچی ادا مکران ڈویژن اسپیشلی آہانا نزدیک کپیتے ہیں، اور مکران ڈویژن ءِ نزدیک ہمراہیت، مطلب مکران ڈویژن توکا گوادر، کیچ اور پنجگور بنتے ہیں، اور پدا کسے ہما اشانی مغربی روٹ کہ استیں، مغربی روٹ کہ آ سنٹرل ایشیا ءَ ٹچ کنتیں، آہانی تہا مثلاً ماشکیلیں، آہانی توکا تفتان و دالبندین وغیرہ آئی توکا کایاں گوں، آئی توکا کسیں واشوک و خاران کایاں گوں۔ تو آہانی گوشگ ہمیشہ کہ ما اشاں ہم ٹچ کنیں گوں۔ نور محسن، ترا چہ دومی جست ہمیش ایں کہ بچار پاکستان ءِ تہا یا ما گپ بکنیں بلوچستان ءِ تہا یک سوئی گیس کمپنی بھی ہستیں، آ بھی جستے گیس فراہم کنتیں۔ اور بازیں ما بچاریں، کمیں باز علاقہ ءِ تہا، کوسٹل بیلٹ ءِ تہا اے بھی جو استیں، ما بچاریں کہ ورچوئل پائپ لائن ءِ ذریعہ، مطلب کہ ٹرکسان ءِ ذریعہ جو استیں گیس آنا جو استیں فراہم کنا۔ تو دا سوال ہمیں چست بی کہ اے پروگرام ءِ تہا اشان اے گپ جتا کہ اشان جو ایل پی جی استیں، اے کمپیریٹیولی جو استیں، اے سستا بیتیں سوئی ءَ چے، تاکہ مردمان رجحان اشی نیمگا بیتیں یا چونیں اشان پرائسنگ بینتیں؟ جی بالکل، اے دو چیز ایشی توکا بنتیں۔ انچو کہ دوئیں معاملہ نیمگا کم اشارہ کتگا، انڈیکیٹ کتگا۔ یکے بھی ایشی کہ آ حکومتی گیس اور یا حکومتی ایم پی اے اور ایم این اے اور سینیٹرانی فنڈانی سرا یا کہ ہمانی پروپوزل سرا آ گیس کہ استیں اودا رسینگ بیتیں۔ اور ہما جاگہ کہ آ گیس برگ بیتیں، گیشتریں جاگہ انچیں نا کہ اودا گیس براہ راست ہما پیپا گوں کنیکٹیوٹی بیتیں۔ اور منی خیال ہم بلوچستان توکا واحدیں جاگہ گوادر ایں کہ آودا سوئی گیس ءِ یک پلانٹ جنگ بیتا کہ ہما پلانٹ ذریعہ پدا کسے شہرا کم و باز مختلف علاقہاں گیس سپلائی کنگ بیتا۔ بلے اے گیس ہرچی کمپنی کہ استاں چونکہ پرائیویٹ آں اور اشانی کسانیں اسٹیشن لگائینان کناں اور تقریباً آہن توکا سوئی گیس ءِ نسبتا یا کہ پاکستان ءِ جند ءِ ہما ہرچی گیس کہ استاں کہ پاکستان ءِ جند ءِ مختلفیں صوبہ آنی توکا درائیگا، آہانی نسبتاً قیمت شی ہوں کمتر بیتیں۔ اور اے چونکہ پرائیویٹاں، پرائیویٹ یا کسانیں کسانیں گونڈیں گونڈیں اسٹیشن بنتیں اور اسٹیشن آ چہ آسانی سرا وتی گیس ءَ کسانیں پیمانہ یا بہا کت کناں اور آئی ءَ را کستریں پیسے گرنتے۔ نور محسن صاحب، نور محسن صاحب، گپ شمی ادا دو چیزاں۔ یکے و تو گپ جت کہ اے جو استے ہما جو گیس سوئی ءَ چے کہ آئی ءَ چے چیپ بی، کمتر قیمت ءَ بی، جبکہ دنیا بھر ءِ توکا ایل این جی جو استے ما سمجھاں کہ کاسٹلی اے، بن عام مردم آئی ءَ چو زیادہ پر، اور انی دومی نیمگا تئی کرا ایران ءَ چے ایل پی جی بالکل سستا کہ اور بالکل پورٹیبل اے۔ گڑا شما چون چارئے کہ اے عام مرد اور شے جو آئی ءِ رسانی بھی آسان اے کہ آ جو استے ایزیلی یک جاگہ چہ دومی جاگہ بھی بیت کاں آئی ءِ جو استے فراوانی۔ لیکن ادا ما چارے کہ ایشی ءَ چون شاں جو استے سسٹم ءِ توکا کاراں، پدا علاقہانی توکا جو استے ہما اسٹیشن بنائنا۔ اور دومی نیمگا یک دگہ اطلاع مئی کرا ہستے کہ اود ءِ جو بزنس مین ہستاں، اود ءِ جو گوادر ءِ مردم ہستاں، آ بالکل آیانا اے جو ایگریمنٹ بیتا، نہ توار کنگ بیتا اور نہ آیانا چہ کنسلٹ کنگ بیتا۔ ہاں، بالکل، اے گپ تئی راست ایں کہ گوادر ءِ لوکل مردم ہرچی کہ ہستاں، کاروباری مردم کہ ہستاں اور آ اے قوت و استطاعت داراں کہ آ آہانی گوما سپورٹ بکناں، وتی گاڑیانی ذریعہ، وتی بوزرانی ذریعہ یا کہ کسے کسانیں کسانیں اسٹیشن بجناں، آ بالکل کسے چرے معاہدہ چہ بے خبر بیتگاں اور آئی معاہدہ بالکل صحیح نہ بیتگاں، اے گپ بالکل صحیح ایں۔ اور ہمے حوالہ گوادر مردمانی، گوادر کاروباری مردمانی، بزنس مینانی گلگ شکوہ آہانی اے بالکل ہست وتی جاگہ۔ دومی گپ ایش کہ گرانی اور سستائی وہدے کہ ما گپا جنیں تو آہانی گوشگ ہمیش ات کہ چونکہ اے گیس ءَ ما ہما ملکاں چہ کاریں کہ آ اودا پاکستان ءِ گیس ءَ چہ نسبتاً مارا کمتر کپیتیں۔ وہدے کہ پاکستان ءِ گیس ءِ نسبت ءَ مارا کمتر کپی تو ما آئی ءَ را سستائیں قیمت ءَ دییں اور ما باقاعدہ کسے ہما اکنامکس ءِ بنیاد ءَ کہ زیادہ سیل بکن اور کم مارجن ایر کن، کم پراپرٹی بزیر، کم کسے فائدہ بزیر اور کسے گیشتر آئی ءَ سیل بکن۔ اے بنیاد ءَ ما کسانیں کسانیں اسٹیشن اڈ کنیں۔ مثال گپا، اگر ما یہ تربت ءَ بریں تو تربت شہر ءَ دو سے گونڈیں گونڈیں ما مختلفیں جاگہ، ہما جاگہ کہ آبادی زیادہ ایں، اودا ما اسٹیشن اڈ کنیں، فلنگ اسٹیشن اڈ کنیں اور ہمودا وتی بوزرانی ذریعہ، ٹینکر بوزرانی ذریعہ، گیس بوزرانی ذریعہ ادا چہ ما گوادر پورٹ ءَ چہ زیریں اور اودا اسٹیشن ءَ وتی مان کنیں اور اے بنیاد ءَ کسے ما میتگانا اور شہرانا سپلائی کنیں تو مارا سستا بھی تو ما یہ سستا بنیاد دیں۔ جی ہاں، یہ کسے آنی موقع تھا۔ ٹھیک ہے نور محسن، منتوار مئی گوں ہمراہداری کنگے، گلے چاروکاں ادا وہدے بوتا گونڈے اوشتے۔ گلیں چاروکاں، ما شمارا یک بریک ءَ رند پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ گوادر چیمبر آف کامرس ءِ صدر نوید کلمتی۔ نوید، ما تئی منت ءَ گراں مئی گوما ہمراہداری کنگ ءَ۔ نوید، اے جو ایل این جی جو استے گپ بوتا، ما چارگیں زک معاہدہ بوتگاں گوادر پورٹ ءَ، اور اے ایل این جی گیس جو استے گوادر پورٹ ءِ تھرو جو استے کارگ ءِ گپ بئیگیں پاکستان ءِ تہا، اور ایشی ءِ تہا گپ ہمے کنگ بوتا کہ جو دہی علاقہ استاں، بالخصوص بلوچستان اور سندھ ءِ، ادا جو استے گیس ءِ فراہمی جو استے ممکن بوت کاں۔ شما چون پیم چارے اور ایشی ءِ ڈیولپمنٹ، مارا اے بگوشے کہ ایشی ءِ تہا بلوچستان ءِ پرائیورٹی چنچو استیں؟ بچار اے استیں، درستاں چہ ساری ما شمئے منتوار اوں کہ شما مرچی منا زرتا وتی پروگرام ءَ۔ او ایشی توکا ایشیں کہ اے انو مئے پورٹ استیں کمرشلی کامیاب بوتا۔ او گوادر پورٹ ءَ ساری استیں یوریا اتکا، گندم اتکا، بلے آ گورنمنٹ آف پاکستان ءَ سبسڈی داتا او لوٹائینتا۔ بلے نوں استیں مئے پورٹ ءَ افغان ٹرانزٹ ٹریڈ شروع ایں۔ یک جہازے 16,000 ٹن ءَ استیں خالی بوتا و افغانستان ءَ مال شتا یوریا۔ آئی ءَ چہ ساری دو جہاز ادا ساری ءَ ہوں ایل پی جی اتکا بوتا۔ و انو استیں اے جہاز اتکا، و اے دراہ پرائیویٹ سیکٹر ءِ مردم آرگاں، یعنی پرائیویٹ سیٹانی مال ایں۔ و اشان چہ ہر جاگہ کہ اشان آرڈر رسی، اے وتی مال ءَ بہا کناں۔ اگاں بلوچستان ءِ جندے توکا ریکوائرمنٹ بی، اچو تربت ایں، گوادر ایں، و دگہ جاگہاں، اودا ہوں اے مال ءَ بہا کناں۔ و دگہ پاکستان ءِ دومی علاقہ ہوں اے گیس ءَ استے برگا ہاں، و اے پرائیویٹ سیکٹر ءِ مردماں، و اے اولی رندیں کہ مئے گوادر پورٹ استیں فلی فنکشنل ایں۔ لیکن نوید بھائی، اے گپ ایشے کہ ادا اچوش تو گپ جا کہ گوادر ءَ اور دگہ علاقے توکا اے رو گیس، ری گیسیفیکیشن بی شے اودا چہ کہ ٹرکانی ذریعہ رو، لیکن تو یک گپ جا کہ پیسرا بھی جب سبسڈی دیگ بیتا ٹرانسپورٹیشن ایشو استے، تو گڑا شت کجام چون برنتی اودا بلوچستان؟ ٹرانسپورٹیشن ایشو نوں نیست ایں، نوں مئے روڈ بنتگاں۔ اچھا۔ انو ایشیں ساریا مئے روڈانی کنیکٹیویٹی نہ بوتا، چیزے روڈ انگا بنگ لوٹی۔ صحیح ہے۔ انو ایشیں مئے افغانستان ٹرانزٹ ٹریڈ کہ شروع بوتا۔ مئے گوادراں چہ استے پنجگور، پنجگور سوراب، سوراب چمن، چمن کندہار۔ روڈ بنتا، افغانستان گوما کنیکٹ ایں۔ دومی استے ہمے پیما کراچی، گوادراں چہ استے تو روے زوب، کوئٹہ، کوئٹہ زوب، زوباں چہ استے تو پنجاب ءَ پورے ٹچ کنے۔ اے ہوں نزدیکیں روڈے۔ اچھا۔ او اے ہمے پیم چو کراچی ءَ چہ ہمے چو فاصلہ ایں، کم ایں، زیادہ فاصلہ بی، بلے گوادراں چہ ہوں ہمے زوب ءِ راہ تو روے، ہمینچو دیر ءَ تئی گاڑی سر باں۔ اچھا، نوید، ما ترا جست کنگ لوٹاں کہ اے جوانیں یک اقدامے استیں، ایل این جی جو استے گوادر پورٹ ءَ چہ جو استے پیداکیں، بلے ترا جست کنگ لوٹاں کہ حکومت ءِ چے رول بیگ لوٹی کہ اے ایل این جی پیداکیں بلوچستان ءِ پورٹ ءِ توکا چہ، اے بلوچستان ءَ جو استیں ایشی ءِ فراہمی چوں ممکن بنائین کت کناں اور اے چنچو کمپیٹیٹیو بیتیں اگر ما سوئی ءِ حوالہ ءَ چہ گپ کنیں جو سوئی ءِ گیس استیں؟ بچار، ایشی ءِ توکا نوکیں سسٹم ایش انوں گوادر ایں۔ گوادر ءِ حکومت ءِ کار اے بہ بی کہ ہر جاگہ استے ڈیپو بہ بنائینی گیس ءِ اور پائپ لائن استے بکاں۔ و اے گیس کہ امپورٹ بوگا ایں، اے ہمداں چہ آ ڈیپو ءَ رو۔ اچو تو انوں گوادر ءِ سسٹم ایں۔ گوادر ءِ چیزے علاقہ کنیکٹ ایں۔ گوادر استے سوئیاں چہ ڈائریکٹ کنیکٹ نہ ایں، نہ نواب شاہ چہ ڈائریکٹ پائپ لائن ءَ کنیکٹ ایں۔ بلے گاڑیاں چہ گیس کہ ہما کہ گوادر ءِ مین ڈیپو ایں گیس ءِ آ فل کنگ بی و آ گیس پدا استے مردمانا سر بی۔ نوں گورنمنٹ ہمے پیمیں ڈیپو ہر جاگہ بہ بنائینی، تربت ءَ بہ بنائینی و پائپ لائن بہ بنائینی۔ گڑا استے اے گاڑیانی سرا اے گیس استے آہانا پرائیویٹ سیکٹر وت کاری، سستاتر چہ گورنمنٹ آہانا بہا کا، آ پدا استے مردمانا دات کناں۔ لیکن نوید بھائی، گپ ایشے کہ ادا جو استے مئی اچو بارڈر ایریاز استاں، اچو گوادر ءِ دگہ علاقہ چہ ایران ءَ چہ ایل پی جی جو استے باز چیپ ءِ اور سستا ءِ بھی اودا ہے نا پرووائیڈ بیگ ءِ۔ اور جب اے جو پرووائیڈ بھی ایل این جی شانی درمیان ءَ جو چیپنس یا کاسٹ ہے، منی خیال ءَ اے مہنگا نہ کپی اور آ پورٹیبل ہے، آ ایزیلی جو استے یک علاقے ءَ چہ دومی علاقے نہ، بلے آ بھی گوادر پورٹ ءَ چہ دارگ بھی بوت کا۔ و تہنا ایران ءَ نہ، عراق ءَ چہ، اگر ایران ءِ سرا پابندی ہستا، عراق ءَ چہ ما لوٹائینت کناں۔ اے بچار ساری ءَ تہنا مئے کرا یک راہے بوتا، مئے کرا ایران بوتا و بارڈر ہے۔ و آ ایران ءِ گوما بزنس باز ضروری ہے۔ مرچی من شمارا خوشخبری دیں کہ گوادر ءِ کہ مئے بارڈر ایں 250، باندا نہ پوشی 20 تاریخ ءَ ایران ءَ وتی اودا فری زون مارکیٹ شر کتا مئے بارڈر ءِ سرا۔ اچھا۔ نوں مئے استے گورنمنٹ آف پاکستان بایدیں استے ویزا ءِ مسئلہ حل بکا او ادا استے مارکیٹ جوڑ بکا۔ انوں آہاں وتی بارڈر ءِ سرا وتی استے بندر آزاد ءِ یک برانچ آفس پچ کتا۔ یعنی آودا بغیر ٹیکس ءَ آودا بندر آزاد ءِ مال کے او آ مارکیٹ ءِ توکا او دیما منی خیال ءَ مارا بھی اجازت لیکن نوید بھائی، ما شمارا ماضی ءَ بھی گوشاں کہ چائنا ءَ وتی پائپ لائن والا حصہ استے، ایران انڈیا پائپ لائن جو گیس پائپ لائن ہے، آ ایران ءَ وتی حد تک آرتا بیتا، لیکن پاکستان ءَ وتی حد کمپلیٹ نہ کتا۔ اور انی یک دگہ گپے بھی پیداک ہے کہ بارڈر فینسنگ کنگ آیا۔ بارڈر فینسنگ ءَ چہ جو آ جو ٹریڈ ہے، جو بارڈر ایریاز آنی ایران ءِ گونا، تو نہ سمجھے کہ آ یک مزید مشکلات ءِ شکار بھی۔ بچار بارڈر فینسنگ ءَ چہ استے لیگل ٹریڈ ءَ ہچ مسئلہ نہ بی۔ او لیگل ٹریڈ ءِ استے اجازت مارا استے۔ او گورنمنٹ ءِ پالیسی ہمیشہ چیمبر ءِ حوالہ مئے ڈیمانڈ شروع چہ ہمیشہ کہ ایران ءِ گوما مئے کاروبار زیادہ چہ زیادہ بکنیں۔ ایران مئے ہمسائگیں۔ ایران ءِ اے نیمگ و آ نیمگ ءَ بلوچ نشتگاں۔ اگاں ادا کاروبار بی، ادا ٹریڈ بی، ادا بزنس بی، گورنمنٹ آف پاکستان ءِ ایران ءِ گوں شریں تعلقات باں، گڑا ہمے خاص کر کہ مکران ءِ بلوچ ایریاز آں ادا انسرجنسی بھی کم بی۔ لیکن نوید بھائی، ادا یک دگہ گپے بھی پیداک ہے، مئی کرا انفارمیشن اے ہستے کہ زی جو یک ایگریمنٹ سائننگ بیتا، شما اے گوادر ءِ جو چیمبر والا ہستاں اور بزنس کمیونٹی بالکل لوپ ءِ توکا نہ بیتگا، نا تواری کنگ نہ بیتا۔ سر، منی جند استے اسلام آباد ءَ بوتا، ہمے خاطر استے، باقی استے چائنیزانی گوما مئے تعلقات بالکل ٹھیک آ۔ جی۔ مارا چائنیز استے گیشتر ترجیح دیاں بنسبت گورنمنٹ آف پاکستان یا گورنمنٹ آف بلوچستان۔ ہمائیں کہ جام صاحب اتکا، انو بچار ایرانی ءَ مئے گوما رابطہ کتا۔ جام صاحب ءِ جندے تعلقات مئے گوما شر آں۔ بلے افسرانی من ترا دو واقعہ گوشی۔ یک رندے پاک ایران بارڈر میٹنگ گوادر ءَ بو۔ ایران ءِ سفیر ات، ایران ءِ سیستان بلوچستان ءِ گورنر بھی گون ءَ گو، شکاری نام ءِ مردے۔ ایشاں مارا رابطہ کو چیمبر والا ہاں۔ او ہما میٹنگ ءِ درمیان ءَ ما کہ سہی بوتے اتکے، آہاں میٹنگ یلہ دا، گورنر ایران ءِ سفیر ءَ نیم گھنٹہ مئے گوما درائیں معاملات بارڈر ءِ ڈسکس کتا۔ اودا مئے علاقہ ءِ ٹریڈراناں مسئلہ پیداکا کہ ایران ءِ کسٹم والا بارڈر ءَ بیگاہ پیداک تا، صبح پیداک نیتاں۔ 15 روچ ءِ توکا کسٹمر ءَ حکم رسے، ایران ءِ کسٹم والا ہم بارڈر استے صبح 9 بجہ پچ کو، 8 بجہ، 9 بجہ۔ بلے آ میٹنگ ءِ توکا کہ ایران ءِ پوریں ٹیم مئے گوما نشت، وتی معاملات ءِ مئے مشکلات ءِ جست کتا، من ڈی سی ءَ را گو کہ تو چیف سیکرٹری صاحب ءَ بگو شما بھی بنندے۔ ڈی سی و چیف سیکرٹری نیتکاں۔ رندا من اوشی آپ نے پہلے بولا نہیں تھا۔ من گو بھائی مارا بزنس مین آنا، کاروباری مردمانا ایران چہ ایران آتکگا مارا درگیتکا و مئے گوما میٹنگ کتا۔ ما شمارا، شما بگوشاں یا شما و مارا در بگیجے بیارے۔ ہمے پیما پوشی اے پروگرام چلگا ایں، مئے بوگا ایں۔ ایرانی مارا رابطہ کتا۔ بلے مئے بلوچستان ءِ یا گوادر ءِ من ڈی سی صاحب ءَ را مرچی رابطہ بو، من جستو گوشی یار ما پروگرام ایران ءِ کہ ما انویٹیشن دات نہ کناں، شمارا برت نہ کناں۔ تو نوید بھائی، گڑا جب اے چیز باں، اے جو ریڈ ٹیپ اے یا بیوروکریٹک ہرڈلز ہستاں، گڑا اے ایل پی جی بہ بی، چاہے ایل این جی بہ بی یا کوئی بزنس بہ بی، گڑا اے چون کامیاب بی جبکہ اودے نمائندہ شما اے، جب شمارا جب اعتماد ءِ توکا نظیرگ بی اور شمئی رائے۔ بچار ایشی من ترا دگہ یک گوشی، ساری ما اے گپ استے ڈسکلوز نہ کتا، مرچی من کنی نے۔ مئے کرا یک کمپنی چائنیز اتکا کہ 300 میگاواٹ بجلی بنائینا۔ ہمے پیما یک سویڈش کمپنی اتکا، ہمے چیمبر ءِ گوما ہوں رابطہ تو مئے چیمبر اتکا، آہاں چہ پاکستان سویڈش ایمبیسی اپلیکیشن داتا۔ آ استے تقریباً 850 میگاواٹ بجلی بنائینا اور دریائے آپا وش کنا، پدا آئیاں چہ بھاپ پیدا کنا اور ٹاور جنا، ٹاور ٹربائنا جنا، مطلب نوکے ٹیکنالوجی ہے۔ او آئیاں چہ بجلی بنائینا، او پدا آودا ہمیں آپ اٹی کے بچی آئی ایگریکلچر واسطہ بھی یوز کنا، مردم ورگ واسطہ بھی دیا۔ اشیا آہانی 100% انویسٹمنٹ وتی ہیں، بلے تنی آ 6 ماہ کپتا سیکرٹری ہستے ہیں، اود اسلام آباد MOU آہاں سائن نہ کتا۔ یہ ریڈ ٹیپزم ءِ وجہ پاکستان ترقی کنگا نہیں۔ او نا کہ ہستے پاکستان انچیں ملکے کہ آ وسائلاں چہ مالا مال ہے نا۔ مئے کرا دریا ہستے، مئے کرا مائنز ہستے، مئے معدنیات ہستے، مئے کرا ایگریکلچر لینڈ ہستے، مئے کرا ہرچی کہ ضروریاتی چیزاں کہ یک ملکے ءَ بہ بنت، درائیں چیز ہستا، بلے مئے ہستے، ہمیں ریڈ ٹیپزم یا گورنمنٹ ءِ پالیسی انویسٹرانی واسطہ آپ ہم شر نیاں کہ تنی ہستے، اے انویسٹمنٹ آہگا نہیں۔ ٹھیک۔ ملک اچھا، دیما روگا نہیں۔ نوید، تئی سک باز منتوار ایں، مئے گوں ہمراہداری کنگ ءَ۔ گلیں چاروکاں، ادا وہدے بوتگ گونڈے اوشتے، اوشتے پد ما شمئے دیما ساڑی بیں۔ گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا پدا وش اتک کنیں۔ سعید سربازی صاحب، بہرحال اے جو ہستیں یک جوانیں اقدام ہستیں، اگاں ایشی ءِ ثمرات جو ہستاں بلوچستان ءَ برساں، چونکہ ما چاریں کہ سوئی جو ہستیں بلوچستان ءَ چہ در کئے سوئی گیس، بلے ما چاریں کہ بلوچستان ءِ بازیں ہند ءُ دمگانا جو ہستیں گیس دنیگا ما چاریں کہ 1952 ءَ چہ بزیر تا روچ مروچی تک گیس مارا گندگا نہ۔ بلے نوں اے جو اقدامات بیگ ءَ گوادر پورٹ ءَ چہ جو استیں LNG جو استیں امپورٹ کنگ بیگ ءَ، تو شما چے سمجھے کہ ایشی ءِ جو استیں حکومت ءِ چے ذمہ داری بیگ لوٹی کہ اے باور، اے گپ ءَ یقینی بہ بنائینی کہ بلوچستان ءَ جو استیں ایشی ءِ فائدہ بہ رسیت؟ بچار اقبال صاحب، زی جب اے خبر اچو مارا مختلف سوشل میڈیا نی سرا معلوم بیت، اور ایشی کوئی فارمل انویٹیشن شانا کسی سرا راہ نہ داتا بیتا، چیزے سلیکٹڈ مردم بیتگاں تو اچانک دیما آتکا کہ سوشل میڈیا ذریعہ ہی مارا خبر کپتگا تا۔ تو مرچی مئی پروگرام کنگے مقصد ہمیش تا کہ ما بچارے کہ پیسرا بھی گوادر حوالے ءَ چہ مختلف MOUs، مختلف پیکٹ سائن بیتگاں، لیکن ما اودا پریکٹیکلی یا گراؤنڈ ریئلٹیز توکا ہچ نہ دیتا ماضیاں۔ تو اے بھی جو استے، اچو ما شما نشتے کنسلٹ کو کہ مارا جو استے شے سرا پروگرام کنگ لوٹی کہ آیا اے ہستے چے، اے پرائیویٹ سیکٹر توکا ہستے، شے گورنمنٹ ءِ چچو سپورٹ ظاہر ہے ہستے یا نیستے۔ اچو ما بزنس مینانی گنا ہبر کو، اچو وتی جرنلسٹان۔ اچھا، صحیح سمجھ، ایک گپ وہ ہمیشہ کہ جو پرائیویٹ اینٹیٹیز بیاں، یعنی وتی ایک انٹرسٹ بیاں، یعنی وتی ایک سٹیک بیتے۔ ٹھیک ہے نا، نہیں آودا جو استے آئینا چار پیسہ گیش رسی، تو آئینے رجحان ہما نیمگا بیتے۔ نوں ادا سوال اے بھی پیدا بیتے کہ بلوچستان ءِ تہا جو استیں، انچو ما چاریں کہ بازیں مردمانا یا جو استیں، اگر ما اگر ایک پرائس حوالے چہ گپ بکنیں تو بوت کن کہ آنا اے پرائس مرسیتے بلوچستان ءَ۔ سر، مرچیگیں خبرے، مرچی جو خبرے کہ LNG ءِ price world wide shoot up کتگاں، آئی وجہ ایسے گیس کرنچ ءِ وجہ چی، یہ جو سردی ہے۔ اور دومی نیمگا جو تو گپا ہے، ادا گورنمنٹ جو پروگرام، گورنمنٹ جو گوشی کہ ما جو استے گیس کمپنیزانی مونوپولی ختم کنگ لوٹے، پرائیویٹ سیکٹر ما انوالو کنے۔ بچار ادا ہر حکومت کہ ہے، آئی الگ الگ پالیسی ہے۔ نواز شریف ءِ دورا پالیسی دگہ بیتگاں، پیپلز پارٹی ءِ دورا پالیسی دگہ بیتگاں، عمران خان آتکا، PTI حکومت آتکا، ایشی پالیسی ادا، حالانکہ ملکانی توکا یہ طے بہ بی کہ یک کنسسٹنسی بیگ لوٹی کہ بھائی یک پالیسی جو سے اکانومک بہ بی، چاہے بہ بی، ایشی کسے مچڑے نہیں۔ ہر حکومت بے اور آئی جو استے ہما جو پالیسیز ہستاں، آئی سرا آ حکومت آئی کنٹینیو بکاں۔ ادا لیکن ما چے گندے کہ ہر حکومت کہ وتی پالیسی کاری، وتی پرائیویٹ سیکٹر ءِ مردمانا کاری، وتی بزنس مینا کاری، دگرانا کاری اور آیانا جو استے فیور دیگ بی۔ ادا باید ہے کہ اچو تو گپ جا کہ گوادر ءَ یا بلوچستان ءَ شچ چے فائدہ بی۔ اچو دومی نیمگا کہ اگر ما چارے اے پاکستان ءِ توکا زیادہ تر انفارمل، 80% انفارمل اکانومی اور اچو شما بلے دا ایک دومی گپ بھی دا ہمیں چیز سوال پیدا بیتے نا کہ اگا اے LNG Gwadar ءَ چہ پیدا کے اور انچو جو استیں گپ جنگ بوتا سیریمنی تہا کہ ایشی جو استیں فائدہ گیشتر بلوچستان ءَ بیتیں۔ اور دومی نیمگا ما اے بھی چارگیں کہ پرائسز بھی کمپیٹیٹو نیا، ما بچارگیں کہ پرائس جو استاں، چو شما گوشتے کہ ایل این جی گیش آں۔ تو گڑا شما نہ سمجھے کہ حکومت جو استیں یا سوئی گیس ای جو استیں بلوچستان ءِ اندر دمگانا جو استیں سر بکنتے، چا پائپ ذریعہ بھی بیتے، انچو کہ ما چاریں کہ اگا شما شے ورچوئل پائپ لائن گپ کنگ بیگیں، ٹرکسان ذریعہ جو استیں شے برگ بیتے، پدا یہ ری گیسیفیکیشن کنگ بیتے، تو سوئی گیس ای جو استیں سر بکنتے۔ باید پیسرا یہ پالیسی بھی بیتے، ماضی جو پاس گورنمنٹ آ ورچوئل جو چو گپا ہے، ورچوئل پائپ لائن ذریعہ بھی بیتے۔ یہ فیزیبل نہ کہ بلوچستان ءَ باز جو استے رقبہ اعتبار ءَ باز مزنیں واسٹ ایریا ہے، اودا پائپ لائن فیزیبل نہ منی خیال ءَ۔ ورچوئل اگر پیسرا آیانا بگوتے تو آیانی یک اسٹیشن جوڑ بگوتے، جو انی آیانا یک دو اسٹیشن جوڑ کنے کوشش کتگا کہ اودا بدینتے، لیکن ایشی کہ باز لیٹ بیتا۔ اور دومی نیمگا کراچی پیمیں شہر ءِ توکا سیویئر گیس کرائسس آں اے وقت ءِ توکا بھی، لیکن ما نگندے کہ ایل این جی جو استے کہ ادا جو استے ضرورتانا پورا بکاں۔ ما ادا بھی نہ، ادا حالانکہ ٹرانسپورٹیشن ءِ بھی پرابلم نہیں، درو چیز ہستاں، ادا بھی جو استے ترا ایل این جی نہ مل لگے، ایل پی جی مل لگے یا دگہ جو استے چیزاں، سی این جی جو استا ادا جو مین پالیسی میں حکومتانی بیتا کہ جنرل پرویز مشرف ءِ دورا اے جو سی این جی سیکٹر آتکا، بجائے منی خیالا اے سیکٹر گیس ءِ اے ڈومیسٹک پیسرا بداتے کہ ڈومیسٹک پرپس ءَ بداتے، بجائے کہ کمرشل جو استے انڈسٹری ءَ داتا۔ سک باز منت واریں سعید صبائی صاحب، گل چاروکا ادا مئی واد ہلاس بوتا۔ ما ہمے گپانے گوں ما اور شمار چہ رضا لوٹاں۔ اللہ ءِ باہوٹ۔